Subscribe now and press the bell icon. Never miss an update. بسم الله الرحمٰن الرحيم اڄوڪي دور جا ادا ٻڌو احوال اڄوڪي دور جا ادا ٻڌو احوال ختم ٿي خلوص ويا کٽي خالص خيال اڪلي ويون الفتون پيو قرب تي ڪال آهيو آهي ٿيو انسان جو جيئڻ هت جنجال ويو ٻري ٻائيتال عالم عالم منجهه ايوب چئي. شعر سان گڏ مان محمد ايوب عارض واهوجو صاحب جن کي گذارش ڪندس ته هو اسٽيج تي اچن ۽ پنهنجي خيالن جو اظهار ڪن. محمد ايوب واهوجو. سائين رياض خليل چنڙي صاحب اوهان جي وڏي مهرباني. سائين نصيبن کي نکاريندڙ نگاهن جي زبان سمجهو سائين نظم عرض آ نصيبن کي نکاريندڙ نگاهن جي زبان سمجهو مسيحو ڏي مريضن کي شفائن جي زبان سمجهو ڀلون غلطيون چڪون ٿين ٿيون برابر معاف پر ڀائو گناهن جي زبان سمجهو خطائن جي زبان سمجهو ڪهين ڳڻ چور جي ڳڻ آ اٽو ڊنگهرن مٿان هارڻ ڌڪيندئي ڌوڪي بازن جي دغائن جي زبان سمجهو. جي پنهنجو وقت پئسو ڇا پنهنجو سرڙو به گهورين ٿا وفا وارن جي ويچاري وفائن جي زبان سمجهو. تتي تڙڪي مٿان سايو ڏيندو آساس آ ڪيڏو ڇني ڇورن مٿان ڇن ٿي ڪو ڇانئن جي زبان سمجهو. خدا جي خلق جي خذمت جو رتبو لا مڪان جيڏو ڪري جن ڀي دلي ورتيون دعائن جي زبان سمجهو. لڳي جا زور جي ميندي ڪيو ڪاٿي آ تنهين رنگڙو. لڳي جا زور جي ميندي ڪيو ڪاٿي آ تنهين رنگڙو. لهو ڪنهن سان به جي لاهون ته لائن جي زبان سمجهو. سائين ڳالهايو ڳالهايو مقصدي گفتو اضافت سڀ اجائي آ. وڌايل ويسلن واري وڌائن جي زبان سمجهو. ڪري جو قوم پنهنجيء تي. ڪڏي ڪوهرام ٿو قاتل جبر جي جوش جوشيلي جفائن جي زبان سمجهو ٻرن جي ٻاٽ ۾ لاٽون ٿي سجهندو ۽ ٿي سولائي شعوري شوق شعلي مان شعاعن جي زبان سمجهو اچن ٿيون آفتون اڀ کان جي دهڪان اينديون دل کي تن رضائن جي زبان سمجهو قضائن جي زبان سمجهو هنن جي حد کٽي جاتي انهن جي ابتدا اتڻا دوائون ڀي ڀليون هن پر دعائن جي زبان سمجهو. جي اهل دل ضمير ۽ ذهن اهل ظرف ٿا سرجو ته پوء هڪدم حقيقت جي هوائن جي زبان سمجهو، ڪري جو عرض ٿو عارض ته ڏيو ڪجهه ڌيان ڀي ان تي، سڪئون جيڪو صدائون ڏي صدائن جي زبان سمجهو، نصيبن کي نکاريندڙ نگاهن جي زبان سمجهو، مسيحو ڏي مريضن کي شفائن جي زبان سمجهو. مهرباني.